هن جي سادگيء ۾ چالاڪي هئي، چالاڪيء ۾ سادگي. ڪڏهن ٻار جيان نچندي ٽپندي ايندي ۽ پٺيان اچي اکيون ٻوٽيندي. ڪڏهن اوچتو منهنجا وار ڊاهي چوندي، ڏس ته ڪيئن ٿي پيو آهين؟ ۽ پوء آرسي کڻي منهنجي هٿ ۾ ڏيندي. ڪڏهن مان پينسل رکي پاڻي پيئڻ اٿندس ته گورو ڀڃي ڇڏيندي هئي ۽ اڃا کڻڻ جي ڪوشش ڪندس ته کل ۾ ويڙهجي ويندي. ڪڏهن پوتي پڳ ڪري ٻڌي ايندي ۽ ڪتاب منهنجي هٿ مان کسي چوندي، چؤ، هاڻي ڇا ٿو چوين؟ ڪڏهن ٽاچڻي کڻي منهنجي ڪنڌ ۾ چڀائيندي. ڪڏهن شربت ۾ لوڻ وجهي کڻي ايندي. ڪڏهن ڏينڀو ڦاسائي پر کان وٺي منهنجي اڳيان آڻي ڊيڄاريندي. هڪ ڏينهن وشو تريء تي کڻي آئي. الائي جي ڪيئن ڏنگ ڪڍيو هيائين ۽ مون کي چيائين، ڏس، مون هن کي منڊريو آهي. مون ڏانهس شرارت ڀريل نظرن سان ڏسندي چيو، تون ته ماڻهوء کي به منڊري سگهندي آهين. هن جي منهن تي لڄ ڇانئجي وئي ۽ وشو کڻي منهنجي پاند ۾ وڌائين. مان ڇرڪ ڀري اٿيس ۽ چوٽيء کان ڇڪي چيومانس، چؤ، وري ائين ڪندينء؟ نه بابا، توبه، منهنجي ماء جي به توبه. هن هٿ وجهي چوٽي ڇڏائيندي چيو. هڪڙي ڏينهن منجهند جو مون کي دير ٿي وئي ۽ هوء ماني کڻي آئي. مون گهڻو ئي کيس چيو ته پاڻ ئي کائيندس، پر هوء ٿي مڙي. زوريء گرهه گرهه ٺاهي وات ۾ ڏيندي وئي. زالون سڀ بيوقوف آهن. مون خار کائيندي چيو، تڏهن ته تون به پاس نٿي ٿين. ٺيڪ آهي. هن گوشت جو ڪنڊو مانيء ۾ لڪائي منهنجي وات ۾ وجهي چيو. مون هڏو چٻي اڃا منهن گهنجايو مس ته هوء کلندي ڀڄي وئي. مون خار ۾ چيو، بس وري اڳتي هتي نه ايندس. هن نڪ کي موڙ ڏيندي چيو، هڙي ڏسان ته گهڻا ڏينهن ٿو انهيء گوڙ ۾ پڙهي سگهين. گهر ۾ هڪ اکر به پڙهي وئين ته چئجانء. مون سوچيو، چوي ته سچ ٿي. اسان جو گهر ننڍڙو هو ۽ ٻيو ته ٻار به هئا گهڻا، سو مان هن جي گهر اچي پڙهندو هوس. سندس گهر ۾ رڳو ٻه ڀاتي هئا، ماسي ۽ هوء. پر هن به ته منهنجو نڪ ۾ دم ڪيو هو. هر روز نيون نيون شيطانيون سوچيندي هئي. پاڻ ته مئٽرڪ ۾ ناپاس ٿي پڙهڻ جو خيال ئي لاهي ڇڏيو هيائين. هاڻي لڳي هئي منهنجي پٺيان. هڪڙي ڏينهن منهنجي هٿ ۾ ڪئميرا ڏسي ضد ڪيائين ته منهنجو به فوٽو ڪڍ. گهڻي ردبدل کان پوء جڏهن مون سندس فوٽو ٿي ڪڍيو، تڏهن هن پوتي ڇڪي پنهنجو منهن ڍڪي ڇڏيو. هڪ گهمري مان اڃا ڪتاب کڻي آيس ته ڏٺم ته ٻه چار ڇوڪريون ويٺيون آهن. مان ڪوٺيء ۾ گهڙيس ئي مس ته سڀني وٺي کليو ۽ هوء ته ايترو کلي جو پيٽ کي هٿ وٺي ويهي رهي. مون ڦڪو ٿي کيس چيو، آهي ته خير. هن کل روڪي چيو، توتي ٿورئي ٿئي کليونسين. تون پاڻ چئو، تنهنجي شڪل اهڙي آهي ڇا؟ تنهنجي شڪل ڏسي ته مون کي روئڻ ايندو آهي، کل وري ڪيئن ايندي؟ هاڻي بڪ ڇڏ. مون کيس ڇڙٻيو. ائين ماڻهو ڏسي مٿو ڇو ڦري ويندو اٿئي؟ مٿو ته تنهنجو پڙهي پڙهي ڦري ويو آهي. ائين چئي هوء وري کلڻ لڳي. سچ ٻڌايانء ته ڇو پئي کليونسين؟ مون زهرا کي ٻڌايو ته تو بي اي ۾ فلاسافي کنئي آهي. تنهن تي هن هڪڙي فيلسوف جي ڳالهه ٻڌائي ته ڪيئن هن ڇيڻو ڀت تي ڏسي چيو هو ته ڳئونء اهو ڇيڻو ڀت تي ڪيئن لهٿو؟ ۽ ان تي مون کي ڏاڍي کل آئي. هڪ دفعي کيس مون جمهوريت جا اصول تي سمجهايا. پر خدا ته اسان کي جمهوريت نٿو سکائي. هن سوچيندي چيو. خدا ته گهڻائي دوزخ ۾ ٿو وجهي ۽ ٿورائي جن ۾ ملان مولوي چريا کريا آهن، تن کي بهشت ڏئي ٿو. هوء تقرير ڪرڻ لڳي. پر ٻيلي هي بهشت دوزخ جو معاملو به عجيب آهي. مان ته سوچيندي منجهي پوندي آهيان. مئٽرڪ ۾ اسان کي ماستر ٻڌايو هو ته صوفي چوندا آهن ته انساني روح ۾ خدا جو جز آهي. جي ائين آهي ته پوء دوزخ ۾ به صرف روح ٿو وڃي ۽ ان جي معنيٰ اها ٿي ته دوزخ ۾ خدا ٿو وڃي. هوء مذهب جي بي معنائيء تي کلڻ لڳي. مان سوچي رهيو هوس ته هن کي اهي شرارتي خيال اچن ڇو ٿا؟ خدا مان به نٿي رهي. سندس کل ۾ زندگي هئي. زنده دلي هئي. کلڻ مهل سندس ڳلن ۾ ڄڻ سفيد ۽ سرخ گلاب گهوٽجي ويندو هو. سندس ننڍڙا چپ ماڪ ۾ آلا ٿي ويندا هئا. مون هن کي مرڪندو ته ڪڏهن به نه ڏٺو هو. هوء هميشه کلندي هئي ۽ سندس کل ۾ ڄڻ سڄيء دنيا جي سنگيت سمائجي ايندي هئي. سندس ٽهڪ ۾ ڄڻ معصوميت ۽ شرارت هٿ هٿ ۾ ڏئي نچنديون ۽ غائب ٿي وينديون هيون. اڪيلي هوندي هئي ته پئي ڳائيندي. ماڻهو ڏسندي ته کلي ويهندي، ڄڻ سڄي دنيا جي خوشي سندس روح ۾ سمايل هئي. هوء ايترو ته کلندي هئي جو سندس اکين مان ڳوڙها وهڻ شروع ٿي ويندا هئا ۽ پتو ئي نه پوندو هو ته هوء کلي ٿي يا روئي ٿي. هن جي حياتيء ۾ لڙڪ ۽ مرڪ گڏ گهوٽيل هئا. هوء هر ڪنهن کي تنگ ڪندي هئي پر ڪوئي منجهانئس ڪڪ نه ٿيندو هو. مان ته ساڻس نفرت ان ڪري ڪندو هوس جو مون کي هن سان محبت هئي ۽ محبت ان ڪري ڪندو هوس جو مون کي هن کان نفرت هئي. مٺي مٺي نفرت. ڪوڙي ڪوڙي محبت. دور رهڻ نه چاهيندو هوس ۽ ويجهو رهي ويجهڙائيء مان ڪڪ ٿي ويندو هوس. مون کي ٻيون به سوٽيون ماساتيون هيون پر ڪا اهڙي عجيب و غريب نه هئي. ڪنهن کي ايتري مجال نه ٿيندي هئي جو مون سان کڻي کيچل ڪري. سڀ ڪتابي ڪيڙو سمجهي منهنجي عزت به ڪنديون هيون ۽ مون کان نفرت به ڪنديون هيون. پر هوء الائي جي ڇو مون کي ڇيڙيندي هئي. مان ڪتاب جي ڪنهن صفحي تي نشان وجهي بند ڪري ويندس ته هوء اها نشاني اتان ڪڍي ٻئي صفحي تي وجهي ڇڏيندي. مان فائونٽين پين ۾ مس ڀري رکندس ته هوء مس ڪڍي پاڻي ڀري رکندي. مطلب مطلب ته عجيب شامت هئي. مون ڪيئي ڀيرا خيال ڪيو هو ته وري سندس گهر نه ويندس. اڃا ٻه اڍائي ڪلاڪ گهر ۾ ويهندس ته هوء ڪوئي بهانو ٺاهي ماڻهو موڪليندي. مثلاً چوائي موڪليندي ته امان کي مٿي ۾ سور آهي دوا ته ڏي ۽ مان اڃا سور جي دوا کڻڻ ويندس ته نياپو ڏيندڙ گم ٿي ويندو. ۽ لاچار مون کي ئي دوا کڻي سندس گهر وڃڻو پوندو. اڃا ويندس مس ته هوء کلندي چوندي، ڏس ڪيئن چالاڪيء سان گهرايومانء، پتو پيئي؟ ۽ پوء نوڙيء تي ٽپ ڏيڻ لڳندي. پر ائين به ناهي ته هوء مون کي صرف مسخريء لاء گهرائيندي هئي. مون کي ياد آهي ته اونهاري ۾ مون کي پڙهي پڙهي ننڊ اچي ويندي هئي. ۽ ڏاڍي گرمي ڪري پاسا بدلائيندو هوس ته ڪنهن مهل ٿڌي جهلڪي تي اک پٽجي ويندي هئي ۽ هوء وڃڻو هلائيندي نظر ايندي هئي. مون کي اکيون پٽيندو ڏسي ٺڪاء ڪرائيندي هئي پٺيء تي وڃڻو ۽ ائين چوندي اٿي ويندي هئي ته ننڊ ۾ ڳالهائين ڇو ٿو؟ اسان جي ننڊ ٿي ڦٽي. جڏهن گڏجي ماني کائڻ ويهندا هئاسين تڏهن چوندي هئي ته ڏسجانء مون اڄ توکي بک نه ماريو ۽ پوء ٽهڪ ڏيندي هئي. پر مون ڏٺو هو ته هوء تمام ٿورو کائيندي هئي ۽ سٺي سٺي شيء منهنجي لاء رکندي هئي. هڪڙي ڏينهن مون کي سخت بخار هو سو مون ڀيڻ کي چيو، مٿي کي ٿورا زور ته ڏي. هن هڏيء مان چيو ته ٻه ڪلاڪ ساندهه ماسات ۽ ويهي زور ڏنا اٿئي، اڃا پيو زور زور ڪرين. مون کي خبر نه هئي ته گڇي جي حالت ۾ هن مون کي زور ڏنا هئا. اهڙيء طرح ڪيئي دفعا مون محسوس ڪيو هو ته هن جي مون سان همدردي هئي. مون بي اي جو امتحان پاس ڪيو ۽ هن وٽ ويس. هن چيو، مٺائي کاراء ۽ ٽهڪ ڏئي چوڻ لڳي، هل سڃا، تون ڇا کارائيندين؟ منهنجو مڱڻو ٿي ويو ۽ هوء آئي ۽ چيائين، مٺائي کاراء ۽ پوء هل سڃا، تون ڇا کارائيندين؟ چئي ٽهڪ ڏيڻ لڳي. منهنجي شادي ٿي وئي ۽ هوء آئي ۽ چيائين مٺائي کاراء ۽ پوء ساڳيء طرح هل سڃا، تون ڇا کارائيندين؟ چئي ٽهڪ ڏيڻ لڳي. مون کي ڪڪو ڄائو ۽ هوء آئي ۽ وري ساڳيا لفظ چيائين، مٺائي کاراء ۽ پوء هل سڃا، تون ڇا کارائيندين؟ چئي ٽهڪ ڏنائين. هن ۾ اڃا به اها معصوم شرارت هئي. اڃا به زنده دل هئي. اڃا به کلي کلي ڳوڙها وهي ايندا هيس. پر ڪالهه هوء منهنجي ڪڪي کي کيڏائي رهي هئي. هن جي منهنجي ڪڪي سان ڏاڍي دل هئي. ڪڪو بانبڙا پائي ٿورو گهمڻ سکي ويو هو، سو ڪالهه جيئن هوء ڪڪي کي ڪڏائي رهي هئي، مان آفيس مان موٽيس. ڪڪي مون کي ڏسي ڪيو بابا. مون ٻانهون ڊگهيريون ته کڻانس، پر ڪڪو ڪنڌ ڌوڻي هن جي ڇاتيء سان چهٽي پيو ۽ چيائين، اما. مون چرچي ۾ چيو، اڙي اما ته تنهنجي ماني پئي پچائي، هيء اٿي پڦي. پر ڪڪي ڄڻ منهنجي ڳالهه ئي نه مڃي ۽ هن جي ڇاتيء مان منهن ڪڍي ڏانهس ڏسي چيائين، اما. اچانڪ مون ڏٺو ته هن جو منهن ون ون ٿي ويو ۽ ڳوڙها سندس اکين مان لهي ڳلن تي اچي ويا. مون تعجب ۾ پڇيو، ڇو؟ آهي ته خير؟ هن ڪڪيء کي چميو ۽ سندس چولي ۾ منهن لڪائي سڏڪا ڀرڻ لڳي. مان حيرت ۾ هوس. اڄ شايد پهريون ڀيرو هو جو ٽهڪ ۽ لڙڪ دوستي ڇني جدا ٿيا هئا. زندگي کل جو سهارو نه وٺي سگهي هئي ۽ ڳوڙها قابو پائي ويا هئا. خوشيء غم کي چميون ڏئي الوداع ڪئي.